الكاتشب الذي فتشب علي نفسه جاء اعتذر لي وادالي البرنامج وادالي كل شيء. مالك يا اخبال، مسوي مصدق روحك انه الناس فتشبوا عليك ولا شيء؟ يا حبيبي ما حد شايفك، قسما بربي ما حد بيشوفك. المشكلة محددين موعد ال room والساعة كم، ليش ما جيت؟ ومجهزين القرعة من قبل اسبوع. يعني انت hack يا منوب. عاد اللي يضحكني واحد hack منوب يبلع. لو تشتوني انزل لكم من اللي يبلعوا اكتبوا لي، انزل لكم بالجزء الثاني. وهذا حقك ال hack ابو ريالين يا بغاطة يا مضغوط. هذا ايشو يا عمار؟ ها. هذا ايشو؟ لحظة لحظة لحظة، تعال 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 تعال. هذه عشيرة من يا عمار؟ ايش عشيرتك صح؟ لحظة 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 لحظة، هذا ال ID تبع منو يا عمار؟ حق منو هذا يا عمار؟ ال ID حق منو هذا الحساب يا عمار؟ تفضل. وعدوا من كلانك بيعطوك شعبية، اقل شيء احترمني.